ئۇيغۇر خەلقىنىڭ پەخىرلىك يازغۇچىسى زوردۇن سابىرنىڭ شىنجاڭ ياشلار ئۆسمۈرلەر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئانا يۇرت ناملىق رومانى. بۇ رومان بىلقۇت شىركىتىدە ئاۋازغا ئېلىنىپ، بىلقۇت تورىدا ئاڭلىتىلدى. بىزنىڭ ئوقۇغۇچىلار سىزنى قالتىس ماختايدۇ، غېنى ئاكا. سىز سادىر پالۋان بولالايسىز، ھە؟ دېدى ئۇ غېنىغا. غېنى كۈلدى. مېنىڭ سادىر قاڭرۇقتەك يامۇلدا تولا يېتىپ، بېشىم بىر قۇچاق بولمىدى تېخى. سەن نەنىڭ ئوقۇغۇچىسى؟ گىمنازىيىنىڭ. ھە، ھېلىقى شېڭ دوبەننىڭ مەكتىپىنىڭ بالىسى ئىكەنسەن-دە. ھە. شېڭ دوبەننىڭ تامىقى تاتلىقمىكەن؟ ئۇ دېگەن سوۋېت ئىتتىپاقىنىڭ ياردىمى بىلەن قۇرۇلغان مەكتەپ، غېنى ئاكا. ئورۇسنىڭ پۇلى نەدىن كەلگەن؟ ئۇ دېگەن باي، كۈچلۈك سوتسىيالىستىك دۆلەت. پاھ، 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 قالتىس گەپدانكەنسەنغۇ سەن، ھە؟ يۈرە، ماۋۇ قازاقنىڭ گۆشى پىشقىچە ماڭا دەرس سۆزلەپ بېرە. ئۇلار قامانىڭ تەر ۋە گۆش پۇراپ تۇرىدىغان ئۆيىگە كىرگەندىن كېيىن، غېنى. پاھ، پاھ، ھېلىمۇ سۇدا يۈرىدىغان قاما دېگەن ھايۋان بولغىنىڭ. بورسۇق بولغان بولساڭ، ئۆيۈڭ قانچىلىك سېسىق بولار ئىدى، ھە؟ پىتلىرىڭ يوق، كۆرپە تىكەنلىرىڭمۇ بار، ھە؟ ھو قازاق! دەپ چاقچاق قىلدى. پىت بولمىسا ئورۇس بولۇپ قالمايمەنمۇ، غېنى ئاكا؟ ئورۇس بولۇپ قالسام، ساڭا كۈن يوق-قۇي. مەيلى، پىتلا بەرگىن، پىتلىرىڭ ئۇچسا ئۇچسۇن، ئورۇس بولما. شېڭ دوبەننىڭ ئەقلى ئورۇستىن كېلىدۇ. ئۇ ياقتا بىز خەقنى قىرىپ تۈگەتتى. قالغىنىنى ئەمدى شېڭ دوبەننىڭ قولى بىلەن يوقاتماقچى. ئابلايقاننى قۇرۇتۇپ، قازاقلارنى ئالاش ئوردا دەپ قىردى. خۇدايارقاننى جۇغالىتىپ، شەيخۇل ئىسلام دەپ ئۆزبەكلەرنى قۇرۇتتى. ئۇيغۇرۇڭ نېمىنە؟ دېدى بۆرىۋاي ئىسىملىك قارا بۇرۇت، ئىككى مەڭزى خوراز تاجىسىدەك قىزىل يىگىت. ئۇ يېنىچە يېتىپ، كىگىزنى قايرىپ، چىرت قىلىپ تۈكۈرۈپ قويدى-دە، سۆزىنى داۋام قىلدى. سەن غېنى بۆرىۋايغا ئەگىشىپ ئوغرىلىق قىلىشتىن باشقا نېمىگە يارايسەن؟ چوسىلىڭنى ئۆز قولۇم بىلەن بوغۇزلايمەن، دېدى غېنى كۈلۈپ قويۇپ. ئەڭ چوڭ ئوغرى ئاش چوسىلىڭ. ئۇ شېڭ دوبەننىڭ قېيىنئاتىسى. ئۇلار ئىككىمىزدەك شېرىك ئوغرىلار. تېخى بىزنى تۇتۇپ تۈرمىگە سالغۇدەك. تۈرمىدىن يەتتە قېتىم قېچىپ قۇتۇلدۇم. ئەمدى تۇتۇلسام ساق قويمايدۇ جۇمۇ. ھەي قاما، ئاتلارنى سامانلىققا تىق. مۇختەر باينىڭ ئېتىدەك كىشنەپ قويۇپ بالا تاپمىسۇن جۇمۇ. كاپىر ئەسكەرلەرنىڭ مىلتىقلىرى يامانكەن. شېڭ دوبەنمۇ قالتىس مەرگەنكەن. گاسىلىڭ، جاڭسىلىڭ، غوجانىيازلارنى شۇنداق تىرە-پىرە قىلىۋەتتىكەن. راست قىيىن ئەكەن بۇ چىڭ چىساي دېگەنىڭ. تۇتۇلسا قىيناپ ئۆلتۈرىدۇ، قولۇڭنى باغلاپ تۆت تېمىغا، يەرگە تۆمۈر زىققى قىلغان، مىدىرلىغىلى بولمايدىغان بىر كىشىلىك ئۆيگە ئۆرە تۇرغۇزۇپ، ئىشىككە قۇلۇپ سېلىۋېتىدىكەن. تېپەي دېسەڭ پۇتۇڭ كىشەندە، تىللايسەن، قارغايسەن، تىك تۇرۇپ قىينىلىپ ئۆلىسەن. ئۇنىڭ مۇشۇنداق مىڭ خىل قىيناش ئۇسۇلى باركەن. پاھ، پاھ، ئەتىلا نىلقا تاغلىرىغا ئەكبەر باتۇرنىڭ يېنىغا قېچىپ كېتەيلى جۇمۇ. نۇرى گېپى ئوچۇق، ئەمما قوپال، ھېكايىلەردىكى قەھرىمانلاردەك سىرلىق، چېچى تاقىرلىشىشقا باشلىغان، كۆزلىرى سارغۇچ، بۇرنى قىسقا، گەۋدىسى تولىمۇ مەزمۇت، يوغان كەلگەن بۇ ئادەمگە ئوبدانلا قىزىقىپ قالدى. غېنى ئاكا، سىز بىر نېمىدىن قورقمامسىز؟ دەپ سورىدى ئۇ. قورقىمەن. نېمىدىن؟ چىرايلىق خوتۇنلاردىن. نېمىشقا دەمسىنا؟ ئۇنىماي تۇرۇۋالسا ئۇرساڭ ئۆلۈپ قالىدۇ. خۇدادىنچۇ؟ جاننى دېمىسەم قورقمايتتىم، خۇدا دېگىنىڭدىنمۇ. سىز داڭلىق ئوغرىما؟ ھەئە. پاھ، ئەجەب چىرايلىقكەنسىنا. قىز بولۇپ قالغان بولساڭ-زە، ھەي. چوڭ بايغۇ دەيمەن سىز، ھە؟ نەدىكىنى، بىر قېتىمدا بىر ئۇيۇر يىلقى ئوغرىلاپ كەلسەك، يېرىمىنى مۇنۇ قازاق ئالىدۇ. 10 گادايغا بىردىن ئات بېرىمەن. ئۆزۈمگە يەنە ئاشۇ بوز ئېتىم قالىدۇ. ئوغرىلايمەن، كەمبەغەللەرگە بېرىمەن. بۇ جاھاندا نېمە تولا، كەمبەغەل تولا. ئۇلارنى باي قىلىپ بولغىلى بولامدۇ؟ نۇرى يېنىچە ياتقان غېنىنىڭ بىلىكىنى ئاۋايلاپ تۇتۇپ باقتى. ئۇنىڭ بىلىكى نۇرىنىڭ پاچىقىدەك توم ئىدى. شېڭ دوبەن قالتىس چامباش ئىكەن دېيىشىدۇ. ئۇنى يېڭەلەمسىز غېنى ئاكا؟ دېدى نۇرى كۈلۈپ تۇرۇپ. بېرىپ ئېيت ئۇ لامزەللىگە، يەكمۇ-يەك چىقسۇن. ئۇ 10نى ئۇرسۇن، مەن بىرنى ئۇراي. يا بولمىسا تاپانچا-پاپانچىسىنى قويۇپ، ئۆزىدەك توققۇزنى باشلاپ 10 بولۇپ كەلسۇن. دېدى غېنى مۇشتۇمىنى ئېگىز كۆتۈرۈپ. بۆرىۋايدىن سورا، غالجىرلاشقان بۇغرىنى بىر مۇش بىلەن تىك چۈشۈردۈم. مىلتىق، پىلىموت، زەمبىرەك دېگەنلەرنى قانداق لامزەللە چىقىرىۋالىدىكەن تاڭ؟ ھەزرىتى ئەلى، ئاۋا مۇسلىم دېگەن پالۋانلار قارا كۈچ بىلەن دۈشمەنلەرنى دۇمبالىغانىكەن. ھازىرقى قوراللار بار بولغان بولسا، ئۇلارمۇ پالۋان بولالمايتتى. غېنى ئوغرىنىڭ گېپىمۇ، مۇلاھىزىسىمۇ غەلىتە ئىدى. نۇرى بۇنداق غەلىتە ئادەمنى تۇنجى قېتىم كۆرمەكتە. ئۇ دادىسىنىڭ ئەھۋالىنى سۆزلەپ بېرىۋىدى. ماۋۇ ئابدۇمەر مىڭبېگى دېگەن قەشقەرلىك پارا يېگەن گەپ، دېدى غېنى خاپا بولۇپ. خوجامغا دەپ نېمە قىلىسەن؟ بولدى، زىياۋۇدۇننى ئۆزۈم قۇتۇلدۇرىمەن. قانداق قىلىپ؟ نۇرى خۇشاللىقتىن ئېچىلىپ كەتتى. قۇتۇلدۇرىمەن، ئەمما تاغقا ئېلىپ چىقىپ كېتىمەن، دېدى غېنى ئەسنەپ تۇرۇپ. ئابدۇمەرنىڭ بىر تالاي خوتۇنى بار ئىكەن. ئۇنىڭ راسا كېلىشكەن بىر قىزى بار ئىكەن. خەپ توختا، شۇ قىزنى ئاچىقىپ رەسۋا قىلمىسام. نۇرىنىڭ يۈرىكى جىغ قىلىپ قالدى. ئۇنىڭ يۈرىكىدە لاۋۇلداپ يېنىشقا تەييار تۇرغان يوشۇرۇن بىر ئوت بار ئىدى. شۇ ئوتقا تۇتۇرۇق تەگدى. ئۇنى بىر پۈۋدىدى. ئۇنىڭ ۋۇجۇدى، يۈرىكى، تومۇرلىرىدا ئوت پەيدا بولدى. ئۇ ئىختىيارسىز ئۆيدىن يۈگۈرۈپ چىقىپ، باغقا قاراپ يۈگۈردى. قېرى قارىياغاچنىڭ يېنىغا بېرىپ، يالقۇنجىغان ئاۋازدا، سەبىخە! دەپ ۋارقىرىدى. لېكىن سەبىخە نەدە؟ ئۇ نېمە ئويدا؟ بۇلار نۇرىغا قاراڭغۇ. مۇھەببەتنىڭ كۈچى ھەممىدىن يامان. ئۇ ئادەمنى ئەقلىدىن، ئىرادىدىن، ھەتتا بىر ئۆمۈرلۈك ئىستىقبالىدىن مەھرۇم قىلالايدۇ. بۇ گەپلەرنى نۇرى كۆپ قېتىم تەكرارلىغان. لېكىن ئۇ مۇھەببەتنىڭ ئاشۇ كۈچىگە تاقابىل تۇرالىغۇدەك ئىرادە تەييارلىيالمىغان. ئۇنىڭ ۋۇجۇدىدا يىگىتلەرگە خاس قەيسەرلىك بىلەن بالىلارغا خاس گۆدەكلىك ئېلىشماقتا ئىدى. نۇرى ئەتىسى شەھەرگە، گىمنازىيەگە قايتىپ كەلدى. ئىككى قەۋەتلىك قاڭالتىر ئۆگزىلىك ياتاقنىڭ ئىككىلا قەۋىتىدە ھەر بىر ئۆيگە سەككىزدىن تاپچانكا قويۇلغان ئوقۇغۇچىلار ياتىقى بار. ئىشىك تۈۋىدىكى تاپچانكا نۇرىنىڭ. ئۇ ياتىقىغا كىرىپ، دوستلىرىنى سەھرا توقاچلىرى، قۇرۇت، قاقلىرى بىلەن مېھمان قىلىۋاتقاندا، ئۆيگە بىر ئوقۇغۇچى ئالدىراپ كىردى-دە، شەڭگەن يامۇلغا بۇلاڭچىلار كىرىپ، ئۈچ چېرىكنى ئۆلتۈرۈپ، تۈرمىدىن تۆت ئادەمنى بۇلاپ قېچىپتۇ. ھازىر شەھەرگە ئەسكەر يىغىپ كېتىپتۇ، ئاڭلاڭلار، مانا گۈدۈك! دېدى. گىمنازىيەنىڭ ئالدىدىكى زاۋۇت، ئاندىن كېيىن مۇسابايېۋلار زاۋۇتى كەينى-كەينىدىن گۈدۈك بەردى. بۇ ھەربىي ھالەت بولغانلىقىنىڭ بەلگىسى. ئەمدى كىم كوچىغا چىقسا ئېتىلىدۇ. نۇرىنىڭ يۈرىكى جىغ قىلىپ قالدى. ئۇ غېنى ئوغرىنىڭ «داداڭنى مەن قۇتقۇزىمەن» دېگەن سۆزىنى يادىغا ئالدى. ئەسكەرلەر گىمنازىيەنى ئاختۇرۇپ قالسا، بۇلاپ كېتىلگەن زىياۋۇدۇننىڭ ئوغلى نۇرىنى چوقۇم تۇتىدۇ. ئۆلگەن ئۈچ چېرىك ئۈچۈن ياۋ سىلىڭ چوقۇم نۇرىنىڭ ئۇكىلىرىنى قوشۇپ ئۆلتۈرىدۇ. نۇرى ئۇكىلىرى بىلەن ئۆزىنى قۇتۇلدۇرۇشى كېرەك. ئۇ كىمدىن ياردەم سورايدۇ؟ رەھىمجانچۇ؟ ياق. ئۇنى بۇ ئىشقا چاتسا، بالانى كۆپەيتىۋەتمەمدۇ؟ ساشكىچۇ؟ ئەمىن ئەۋزى؟ رۇسۇلوفچۇ؟ ياق، ئۇلار ياردەم قىلالمايدۇ. تەۋەككۈل قىلىپ، نەزەرخان خوجامنىڭ ئالدىغا بېرىپ، راست گەپنى قىلىش كېرەك. ئۇ گىمنازىيەنىڭ ئارقا تېمىدىن ئارتىلىپ، تاتار بايلىرىنىڭ بېغىغا، ئاندىن كېيىن نورىگوت كوچىسىغا چىقتى-دە، تېرەكلەرنى دالدا قىلىپ، ئۈچ دەرۋازىغا قاراپ ماڭدى. خوجامنىڭ يېڭى جايى تېخى پۈتمىگەن. ئۇ ئادەم تۆتىنچى كوچىنىڭ ئېغىزىدىكى كۆك دەرۋازىلىق قورۇدا. ھېچ ئىش بولمىغاندەك چىرايلىق كىيىنىۋالغان نۇرى تاقىلداپ مېڭىپ، ئىككى ئەسكەر پوستتا تۇرۇۋاتقان تاشقىرىقى دەرۋازىغا كەلدى. ھە، نېمە گەپ؟ دېدى ساقچى ئۇنىڭ ئالدىنى توسۇپ. ھوي، مېنى تونۇمامسىز؟ مەن خوجامنىڭ مۇھاپىزەتچىسى مۇسا فۇگۇەننىڭ ئوغلى. دادام بىلەن كۆرۈشىمەن. مۇسا! دېدى ساقچى بىر دېرىزىنى قېقىپ. مۇسا 30 نەچچە ياشلىق قىلىچ ئاسقان ئادەم نۇرىنى كۆرۈپ، ھە، شائىر! دېدى. بىر سورۇندا نۇرى شېئىر ئوقۇغاندا فۇگۇەن ئۇنى ماختىغان ئىدى. سىزگە دەيدىغان مۇھىم گەپ بار ئىدى. يۈر! دېدى ئۇ ۋە مۇھاپىزەتچىگە قاراپ. زەنجىرى! دەپ قوشۇپ قويدى. خوجام يوقكەن. خوجامنىڭ ئەتىۋارلىق ئايالى ئەپرىز ئايىم ئەھۋالنى ئۇقۇپ، دەرھال توققۇزتارا ناھىيىسىنىڭ ھاكىمىغا تېلېفون بېرىپ، نۇرىنىڭ ئۇكىلىرىنى چىغلىق مازاردىكى خوجامنىڭ ئۆيلىرىگە يوشۇرۇشنى تاپشۇردى. نۇرىنى بولسا مۇسانىڭ ھىمايىسىگە تاپشۇردى. خوجام كەچ كەلدى. ئۇ ئايالىنىڭ گېپىنى ئاڭلاپ، ياخشى قىپسىز، ئەمما شەپە چىقارماڭ. ئەتىلا بالىنى نۇسرەت بايلارنىڭكىگە يۆتكىۋېتەيلى، دېدى. غوجام تۇڭگانلارغا قارشى چىغلىق مازاردا قوشۇن تەشكىللىگەندە زىياۋۇدۇن خىزمەت كۆرسەتكەن. مۇختەر باي تۇڭگانلارنىڭ ئازابىنى جىق تارتقان. غوجام ئۇلارغا پاناھ بولۇشقا قەرزدار ئىدى. ۋاقتى كەلگەندە غوجام سوۋېت كونسۇلى ۋە ياۋ سىلىڭ بىلەن سۆزلىشىپ، بۇ ئىشنى ياخشى ھەل قىلالايتتى. نۇرى پاناھ جاي تاپتى. ئۇ دوستى رەھىمجان بىلەن كۆرۈشتى. لېكىن ئەمدى ئۇنىڭ ئوقۇشى قانداق بولاركىن؟ ئىستىقبالىچۇ؟ ئاڭلاۋاتقىنىڭلار بېلىققۇت تورىدىن ئاڭلىتىلىۋاتقان ئاۋازلىق ئەسەرلەر سەھىپىسى. ئىلى دوتەي مەھكىمىسىنىڭ مۇئاۋىن باشلىقى نىزەرخان غوجام پېشىننى ئوقۇپ بولغاندىن كېيىن كالاسكىدا ئولتۇرۇپ، كۆك كۆۋرۈكتىن ئۆتتى-دە، قەدىمكى ھاكىمىيەت مەركىزى بولغان تۆمۈر قاڭالتىرلىق، تاختايلىق ئۆيلەرنى ئوراپ تۇرغان چىرايلىق باغنىڭ دەرۋازىسىغا كەلدى. بۇ يەر ۋالىي مەھكىمە، گارنىزون قوماندانلىق شتابى ھەم بوز يەر ئۆزلەشتۈرۈش ئەمەلدارىنىڭ قوماندانلىق شتابى ئىدى. غوجام ئۇچىسىغا سۆسەر جۇۋا، بېشىغا قاما تۆپە، ئىچىگە كاستيۇم بۇرۇلكا كىيىپ، گالستۇك تاقىغان، يوغان بۇرۇن، قارا بۇرۇت، ئاق يۈزلۈك ئادەم غەمكىن ۋە خىيالچان ھالدا كالاسكىدىن چۈشتى. قارا بۇرۇت فۇگۇئەن ئۇنى يۆلىۋىدى. ئۇ يېنىكلا رەت قىلىپ، قاڭالتىرلىق بىنانىڭ پەلەمپىيىدىن ئىتتىك قەدەملەر بىلەن چىقىپ، ئىشخانىغا قاراپ ماڭدى. ئىشخانىغا گىلەم سېلىنغان. قالغان جايلار رۇسىيىنىڭ يۆلەنچۈكى ئېگىز ئورۇندۇقلىرى ۋە يوغان ئۈستەل ئىشكاپلىرى بىلەن بېزەلگەن. ئۆينىڭ تۆر تېمىغا لېنىن، ستالىن ۋە شېڭ دوبەننىڭ رەسىمى ئېسىلغان. غوجام شېڭ شىسەي قارا بۇرۇت، يوغان كۆزلۈك ئادەمنىڭ سۈرىتىگە قاراپ قويغاندىن كېيىن، جۇۋىسىنى خىزمەتكارلارغا بېرىپ، بېشىغا گۈللۈك يېشىل دۇخاۋا بۆك كىيىپ ئورۇندۇقتا ئولتۇردى-دە، دوتەي كاتىپنىڭ گەپلىرىگە قۇلاق سالدى. چيۇ سىڭسىڭنى كەلسىلا ئىشخانىغا چىقسۇن دېگەن. دېدى كاتىپ. ئاندىن تۈرمىدىكى ئادەم بۇلاش ۋەقەسىدىن كېيىن ھەربىي ھالەت بولۇپ، 100دىن جىق گۇمانلىق ئادەمنىڭ تۇتۇلغانلىقى، سوۋېت كونسۇلىنىڭ ھوشيارلىقىنى ئاشۇرۇپ، زۆرۈر بولغاندا سوۋېت ئەسكەرلىرىنىمۇ ئىشقا سالىمىز دېگەنلىكى. شېڭ دوبەننىڭ تېلېفوندا، بۇ چوقۇم پانتۈركىستانلارنىڭ ئىشى. سابىت داموللا، غوجانىيازلار تۇتۇلغان بىلەن ئۇلارنىڭ ئادەملىرى تېخى تازىلىنىپ بولمىدى. ئۇلار جەنۇبىي شىنجاڭدىن شىمالىي شىنجاڭغا قېچىپ كېلىپ ھەرىكەت قىلىپ يۈرىدۇ. ئۇلارنى بىر ئاي ئىچىدە ئۈزۈل-كېسىل تازىلاش كېرەك دېگەنلىكىگە ئوخشاش مۇھىم ئىشلارنى غوجامغا ئېيتتى. غوجام گەپ قىلمىدى. ئۇ كۆڭلىدە بۇ غېنى ئوغرىنىڭ ئىشى. بۇنىڭ سابىت داموللا، غوجانىيازلار بىلەن ئالاقىسى يوق دەپ ھۆكۈم قىلدى. لېكىن بۇ ھۆكۈمنى قانداق ئىپادىلەش كېرەك؟ ئىپادىلىمىسە نۇرغۇن بىگۇناھ ئادەملەر تۇتۇلىدۇ. ئىپادىلىسە ئۆزى گۇمانلىق بولۇپ قالىدۇ-دە، خاتىرجەملىك يوقىلىدۇ. ئاۋۇ قارا بۇرۇت شېڭ شىسەي يېنىدىكى يوغان بۇرۇت ستالىندەك قاتتىق قول، رەھىمسىز، كەسكىن ئادەم. ئۇنىڭ ئۈچۈن غوجامنىڭ كاللىسىنى ئېلىش كونا خەينى چۆرۈۋەتكەندەكلا ئىش. ۋابالچىلىقنىڭ ئالدىنى ئالمىسا، خەلق نەپرىتى كەلكۈندەك يىمىرىلىپ كېلىدۇ. ۋابالچىلىقنى توسۇي دېسە، كاللا كېتىش خەۋپى بار. غوجام كىم بىلەن مەسلىھەتلىشىشنى بىلمەي، گاڭگىراپ چيۇ سىلىڭنىڭ ئىشخانىسىغا كىردى. چيۇ زۇڭجۈن ئىسىملىك شەرقىي شىماللىق تۈەنجاڭ كۈيئوغلىنىڭ بۇيرۇقىدىن باشقىنى بىلمەيدىغان، قورساققا، مال-دۇنياغا ئامراق، سېمىز، ياپونچە بۇرۇت قويغان بۇ ئادەم ھازىر ئىلى قوراللىق قىسمىنىڭ سىلىڭى. ئىلىنىڭ باش ۋالىيسى بولغاچقا، دېگىنى دېگەن، ئەتكىنى ئەتكەن ئىدى. غوجام كىرگەندە، ئۇ ئېگىز يۆلەنچۈكلۈك يۇمشاق ئورۇندۇقتا ئولتۇرۇپ، فرانسىيىدىن كەلتۈرۈلگەن بىليارت كۆزلۈك ئالتۇن ئۈزۈكنى بارمىقىغا سېلىش بىلەن بەند ئىدى. ئۇنىڭ قىسقا بوينى ھەربىيچە كىيىم بىلەن پاگونلۇق مۈرىلىرىنىڭ ئارىسىغا يوشۇرۇنغان. شالاڭ چاچلىق ئوتتۇرىسى تاقىر بېشى ئۈستەلدىن سەللا كۆتۈرۈلۈپ، چالا ئۈتلەنگەن كاللىدەك پارقىراپ تۇراتتى. چيۇ سىلىڭ، نىزەر فۇجۇيا داۋ! سىلىڭ ئورنىدىن مىدىرلاپمۇ قويمىدى. ئولتۇر، ئولتۇر! دېدى ئۇ بېشىنى كۆتۈرۈپ، غوجامغا لاپپىدە قاراپ قويغاندىن كېيىن كۆڭۈلسىزلا. چاقىرتىپتىكەنسىز، سىلىڭ جانابلىرى. تەرجىمان تېز-تېز تەرجىمە قىلدى. بۈگۈن چۈشتىن كېيىن غۇلجا شەھىرىدىكى پۈتۈن خىزمەتچىلەر، بايلار، مۇئەللىملەر، چوڭ-چوڭ ئاخۇنلارنى ئۇيغۇر، قازاق، قىرغىز كۇلۇبىغا يىغىش كېرەك. شېڭ دوبەننىڭ مۇھىم يوليورۇقى بار، يەتكۈزىمىز. دېدى چيۇ سىلىڭ قاتتىق كەسكىن تەلەپپۇزدا. خوپ، بولىدۇ، سىلىڭ جانابلىرى. دېدى غوجام ئورنىدىن تۇرۇپ. مەن ھازىرلا ئادەم ئەۋەتەي. سىز بايلارغا، سودىگەرلەرگە، چوڭ-چوڭ ئاخۇنلارغا، ئۇيغۇر ئامبال لوزۇڭلارغا ئادەم ئەۋەتىڭ. ئەسكەر، ساقچى باشلىقلىرىغا ئۆزىمىز دەيمىز. غوجامنىڭ يۈرىكى جىغ قىلىپ قالدى. شېڭ شىسەي دائىم يىغىن، دوكلات، زىياپەت نامى بىلەن ئادەم تۇتاتتى. بۈگۈنمۇ شۇنداق قىلسىچۇ؟ ئۇ چىقىپ كېتىشكە ئالدىرىدى. ئىچىدە ئۆزىگە ئاۋارىچىلىق تېپىپ بەرگەن ھېلىقى نۇرى دېگەن بالىنى تىللىدى. شۇ ھارمى غېنى ئوغرىغا دادىسىنىڭ ھالىنى دېمىگەن بولسا، بۇنچىلىك ساراسىمە بولمىغان بولاتتى. 117 ئادەم بىگۇناھ قامالغان. يەنە نەچچىسىنى تۇتىدۇ؟ قانچىسىنى ئۆلتۈرىدۇ، كىم بىلىدۇ تېخى؟ غوجانىياز ھاجىنىڭ شەرقىي شىمالغا ئادەم ئەۋەتىپ، ياپونلار بىلەن مەخپىي كېلىشىپ، شىنجاڭنى ياپونغا ساتماقچى بولغانلىقىغا غوجام ئىشىنەتتى. خائىن دېگەن نام بىلەن دوتەي تۇرداخۇن باي، سىراجىدىن باي قاتارلىق نۇرغۇن ئادەم تۈرمىگە تاشلاندى. تۇرپان، قۇمۇل، ئۈرۈمچى، ئاقسۇ، قەشقەر، خوتەنلەردە يۈزلىگەن بايلار، زىيالىيلار، دىنىي زاتلار قامالدى، ئۆلتۈرۈلدى. ئارانلا 20-30 مىڭ ئەسكىرى بار شېڭ شىسەي 3 مىليون 500 مىڭ ئادەمنى قوينى باشقۇرغاندەك باشقۇرماقتا. خالىسا سويىدۇ، خالىسا تالايدۇ، خالىسا سولايدۇ. غوجامدەكلەر ئۇنىڭ قولىدىكى بىر كالتەك ناھايىتى. ئاڭلاۋاتقىنىڭلار بېلىققۇت تورىدىن ئاڭلىتىلىۋاتقان ئاۋازلىق ئەسەرلەر سەھىپىسى. بۈگۈن كۆزگە كۆرۈنگەن ئادەملەرنى يىغىپ تۇتامدۇ ياكى 1918-يىللىرى ئورۇسلار ئۇيغۇرلارنى يىغىن دەپ چاقىرىپ، پىلىموت بىلەن قىرغاندەك قىرامدۇ تېخى؟ ھەي بالا، نېمىشقىمۇ غېنى ئوغرىغا دادامنى قۇتقۇز دەپ يېلىنغانسەن؟ ھەي! غوجام ئادەملىرىنى خەۋەر قىلىشقا ئەۋەتىۋېتىپ، كالاسكىغا ئولتۇرۇپ يەنە ئۆيىگە قايتتى. ھارۋىكەشنىڭ يېنىدا قىلىچ ئاسقان مۇھاپىزەتچى مۇسا ئولتۇراتتى. بىر جۈپ ئات قوڭغۇراقلىرىنى جاراڭلىتىپ ئويناقلاپ، ئۆكىرەڭ تاشلاپ باراتتى. ھارۋا چاقىلىرىدىن قارا كۇمىلاچلىرى ئۇچۇپ چىقاتتى. غوجام قاتتىق سوغۇق بولۇشىغا قارىماي، ئىچ-ئىچىدىن قىزىماقتا ئىدى. مۇسا، ھېلىقى بالىنى نۇسرەت باينىڭ ئۆيىگە ئاپاردىڭمۇ؟ ياق، رەھىمجان كونسۇلخانىسىنىڭ يېنىدىكى نوغاي دادىسىنىڭ ئۆيىدىكەن. شۇ يەرگە ئاپىرىپ، رەھىمجاننىڭ قولىغا تاپشۇردۇق. تالا-تۈزگە چىقما دېگەنسەن. سېنى بىرى كۆردىمۇ ياكى پىيىڭغا چۈشمىگەندۇ؟ ياق، غوجام، ئەپرىز بۈۋى خانىم كالاسكىنىڭ كەينىدە ئولتۇردى. بالا ھارۋىكەش بولۇپ ماڭدى. مەن يېنىدا يول كۆرسەتتىم. ئىشنى پۇختا قىپسەن، مۇسا. غوجام تاشقىرىقى قورۇدىن ئالدىراپ ئىچكەرىكى قورۇغا ماڭدى. غوجامنىڭ ياش، چىرايلىق ئايالى ئەپرىز بۈۋى بېشىغا چىرايلىق پۆپۈكلىرى بار فرانسۇز شىلەپىسى، ئۇچىسىغىمۇ فرانسىيىنىڭ ئەڭ يېڭى مودا كىيىمى، ئېسىل يۇڭ رەختتىن تىكىلگەن بېلى پۈرمە، ياقىلىرى قايرىما، پەشلىرى چېچىلىپ تۇرىدىغان قىشلىق پەلتوسى، پۇتىغا ئەترەڭ ئېگىز پاشنىلىق خۇرۇم چېتىك كىيگەن، قولىغا خۇرۇم تاشلىق ئېسىل پەلەي سالغان ھالدا رەسىمگە چۈشىدىغاندەك كۈلۈمسىرەپ تىك تۇراتتى. غوجام ئۆزىدىن 22 ياش كىچىك باي سودىگەر دادىسىغا ئەگىشىپ، تاشكەنت، ئورېنبۇرگ، موسكۋا، بېرلىن، پارىژلاردا يۈرۈپ كۆزى ئېچىلغان، تۇرمۇش ۋە پىكىر قىلىش ئادەتلىرىدە ئۇيغۇر ساددىلىقىنى چۆرۈپ تاشلاپ، سۈنئىي قىياپەت بىلەن ئاق كۆڭۈل ئادەملەرنى ئىشەندۈرۈش ئادىتىنى يېتىلدۈرگەن زىلۋا، سۈزۈك كەلگەن بۇ خوتۇنىنى تولىمۇ ياخشى كۆرەتتى. غوجام تۆت قېتىم ئۆيلەندى. لېكىن ئالدىنقىلىرىدىن بالا تاپتى-يۇ، ھالاۋىتى كەم بولدى. مۇنۇ ياسانچۇق چىرايلىق ئايالىدىن بولسا بالا كۆرمىدى-يۇ، تۇرمۇشنىڭ لەززىتىنى كۆردى. بۇ خوتۇننىڭ ھەممە قىلىقى، كۈلكىسى، گەپلىرى، ئەركىلەشلىرى، غوجامنى كۈتۈشلىرى باشقىچىلا ئىدى. غوجامغا سىرلىق ۋە لەززەتلىك تۇيۇلاتتى. ئاۋۋالقى ئاياللىرى نومۇس قىلىشنىلا، قورقۇشنىلا، نېمە دېسە ماقۇل دېيىشنىلا بىلەتتى. ئۇلار غوجامنى زادىلا رەنجىتمەيتتى. رەنجىتمىگەنسېرى غوجامغا ئۇلار زېرىكىشلىك بىلىنەتتى. مۇنۇ ئايال بولسا غوجامنىڭ دېگىنىنى ئاڭلايتتى، لېكىن ئۆزى بىلگىنىنى قىلاتتى. غوجامغا ئەركىلەپ، ئىككى قولىنى بوينىغا سېلىپ تۇرۇپ، «سىز ئۇنداق دېگەن ئىدىڭىز، مەن مۇنداق قىپ قويدۇم. ھە دەيسىزغۇ ھە؟» دەپ چىرايلىق خۇمارلىشىپ تۇرىدىغان كۆزلىرى بىلەن غوجامنىڭ كۆزىنىڭ ئىچىگە قاراپ تۇرۇۋالاتتى. غوجام بىردەمدىلا ئاچچىقىدىن يېنىپ، «ۋوي شەيتان!» دەپلا قوياتتى. مۇشۇ يول بىلەن غوجامنىڭ تاغدىكى نۇرغۇن ماللىرى، توققۇز تاراغا ھاكىم بولغان 4 يىل ئىچىدە يىغقان يېلىقلىرى، پادا-پادا كالىلىرى ئالتۇن-كۈمۈشكە ئايلىنىپ بولاتتى. شۇنداق قىلىپ، غوجام ئاستا-ئاستا ئۆزىمۇ سەزمەستىن، گېرمانىيىلىكلەرنىڭ «باش قاتىدىغان ئىشقا يولۇقساڭ، خوتۇنۇڭغا مەسلىھەت سال» دېگەن مەشھۇر ماقالى بىلەن ئىش قىلىدىغان بولۇپ قالدى. بۇرۇن ھۆكۈمەت ئىشىنى ئاياللىرىغا تىنمايدىغان غوجام ئەمدى ھەممىلا ئىشنى خوتۇنىغا دەيتتى. ھە، غوجام، چىرايىڭىز ئۆمسىلىغۇ؟ دېدى ئەپرۇز بۈۋى ئېرىنىڭ ئالدىغا كېلىپ. تېخى ھازىرلا سانائىي نەپسىدىن ئادەم كەپتىكەن. كەچتە پەرھات شېرىن داراممىسىنى قويغۇدەك، ئابدۇۋەلى جارۇللا پەرھاتنىڭ رولىغا چىققۇدەك. ۋاي ۋۇي، ئۇ يىگىتنىڭ ئاۋازىنىڭ ياخشىلىقى! موسكۋاغا، پارىژغا ئاپىرىپ كۆز-كۆز قىلىپ، ئۇيغۇرلارنى دۇنياغا تونۇتقۇدەك ئاۋازى بار-دە ئۇ يىگىتنىڭ. خوتۇنى غوجامنىڭ جۇۋا، كەمچەت تۆپىسىنى ئۆز قولى بىلەن ساۋدۇرۇپ ئاسقۇغا ئاستى. غوجام ئىچكەرىكى ئۆيگە كىرىپ، گىلەمنىڭ ئۈستىگە تاشلانغان مامۇق ياستۇقلارغا قىيسايدى-دە، تولغان گەۋدىسىنى قىمىرلىتىپ تۇرۇپ، ئالدىغا تىزلىنىپ ئولتۇرغان خوتۇنىنىڭ بېشىنى سىلاپ قويدى ۋە، باشقا بىرى بىز خەقنى تونۇتىدىغان بولدى، دېدى. كىم ئۇ؟ غېنى ئوغرى، ھېلىقى قاشلىق ئەخمەق. ۋاي ۋۇي، تۈرمىگە بېسىپ كىرىپ تۆت ئادەمنى بۇلاپ كەتكىنىگە شۇنچە پايپېتەك بولۇپ كەتكىنىنى بۇ ھۆكۈمەتنىڭ. ياپونلار بېسىپ كىرسە قانداق قىلالاركىن؟ غېنىنى تۇتۇپ بېرىڭ. نېمە، قوغلاپ تۇتقىلى بولمىسا ئالداپ تۇتۇڭ. شېڭ دوبەندىن ئۆگىنىڭ، غوجام. شېڭ دوبەن، ما جۇڭيىڭ، جاڭ پېييۈەن، غوجانىيازلارنى قانداق يوقاتتى؟ قوغلاپما؟ ياق، كۈچى يەتمىگەننى ئالدىدى. ياۋاشقا بۆرە، يامانغا تۈلكە بولۇپ كۆرۈندى. دۇنيادا يالغۇز بىر غېنى ئوغرىلا بولمىغاندىكىن، يەنە بىرىگە بىر يامبۇ ياكى بىر چۈگە ئالتۇن بېرىڭە، غېنىنى ھازىرلا تۇتۇپ ئەكېلىپ بېرىدۇ. غوجام جىمىپ قالدى. ئىشنىڭ بۇنداق ئاددىي، ئۈنۈملۈك ئۇسۇلىنى خوتۇنلارلا ئويلاپ تاپالايدۇ. بىز ئەر خەقلەر نەدە تەسلىرى بولسا، شۇنىڭغا باش قاتۇرىمىز. دانالاردىن دۆتلەر ياراملىق بولىدىكەن-دە. شۇنىڭ ئۈچۈن ماۋۇ چيۇسىلىڭدەك ئالتۇن كۈمۈش يالماۋۇزى، جىنشۇرېندەك ئەپيۈنكەشلەر بىز خەقنى سوراپ كەلدى. مەن مەنسۇر ئەپەندىگە مەسلىھەت سېلىپ كۆرەي. راست، پانتۈركىستلارنىڭ ئىشى ئەمەس، ئۇيغۇرلارنىڭ ئىشى دەپ ھۆكۈمەتنى ئىشەندۈرگىلى بولىدىغۇ. غېنىنى تۇتۇشنىڭ ئامالىنى قىلاي. ئۇنى تۇتۇپ بەرسەم، 117 ئادەم قويۇپ بېرىلىدۇ. ئۆزۈممۇ غەمدىن قۇتۇلىمەن ئەمەسمۇ؟ مۇسا! قىنىش ئاسقان ئۇيغۇر مۇھاپىزەتچىسى پەيدا بولۇش بىلەن غوجام ياستۇقتىن ئۆرە بولدى. ماڭ! نەدىن بولمىسۇن، ھېلىقى مەنسۇر ئەپەندىنى تېپىپ كەل. ئۇنىڭ نەدىلىكىنى ئورۇس كونسۇلىدىكى ۋاليوشكىن ياكى بولمىسا ۋاقى غەزىزوفلار بىلىدۇ. تېپىپ ئېلىپ كەل. ئەپرۇز بۈۋى، بۈگۈن سانائىي نەپسىگە بارمايلى. ئاشپەزلەرگە ئېيتىڭ، قولدارما قىلسۇن. تېزا، قىرغاۋۇل، ئۇلار گۆشلىرىدىن تەييارلىسۇن. بۈگۈن مېھمان كۈتەيلى. مۇسا، پوستلارغا ئېيت. ئەرز قىلغۇچىلار بۈگۈن قوبۇل قىلىنمايدۇ. ئەپرۇز بۈۋى، بۈگۈن ناخشا-سازلارمۇ ئاڭلىمايلى. كۆڭلۈمنىڭ ئارامى يوق. ئەپرۇز بۈۋى ئېرىنىڭ بوينىغا گىرە سالدى. خوش، خېنىم. مەن بۈگۈن جايىمىزنى كۆرۈپ كەلدىم، دېدى ئۇ قاپاقلىرىنى سۈزۈپ ئەركىلەپ. كوچىغا قارىغان 40 ئېغىز دۇكان، ئىچكەرىكى قورۇدىكى ئاستى-ئۈستى تاختايلىق 16 ئېغىز ئۆي، تاشقىرىقى قورۇدىكى سەككىز ئېغىز ئۆي، ئىككى چوڭ لاپاس، ئىسكىلاتلار تولىمۇ چىرايلىق ئىكەن. سىزدىن بىر ئىشنى سورايمەن، دادام بىلەن ئاپام قېرىپ قالدى. ئىچكەرىكى قورۇدىن ئالتە ئېغىز ئۆينى ئاجرىتىپ، نوۋرىگوت تەرەپتىن دەرۋازا ئېچىپ، ئايرىم قورۇ قىلىپ كۆچۈرۈپ ئەكېلىۋالساق بولماسمۇ؟ يەنىچۇ، بۈۋى؟ ھەبىبۇللا غوجام تاشكەنتكە ئوقۇشقا بارمىسۇن، نېمىشقا دەمسىزا؟ دېدىمغۇ، ئۇ يەردە ئۇششاق سۆز تولا. غوجام جىمىپ قالدى. تۇنجى ئايالى سۇلتانى ئۇۋەيسلىك شەيخ ئەۋلادىدىن بولغان گۆھەرخان ئايىم مەرھۇمەدىن تۇغۇلغان تۇنجى ئوغلى توغرىسىدا گەپ بولۇۋىدى، غوجامنىڭ غېمىغا غەم قوشۇلدى. كەم سۆز، ئىشلەمچان، گىمنازىيىدە ياخشى ئوقۇغان ئوغلى ھەبىبۇللا غوجام ئۇنىڭ تۆت ئوغلىنىڭ ئالدى. ئۇنىڭ تاشكەنتكە چىقىپ ئوقۇش ئارزۇسى تولىمۇ كۈچلۈك. لېكىن مۇنۇ خوتۇنى ئۇنىڭ چەت ئەلگە چىقىپ ئوقۇشىغا قارشى. غوجام بۇ ئىشتىمۇ بۇ ياققا تارتسا ئۆكۈز ئۆلىدىغان، ئۇ ياققا تارتسا ھارۋا سۇنىدىغان قىيىن ئەھۋالدا قالدى. مەن ئويلىناي، دېدى خوجام ئۇھ تارتىپ قويۇپ. بالا بىلەن خوتۇن ئوتتۇرىسىدىكى كېلىشمەسلىكتە ئالىيلىق خوتۇندا ئىكەنلىكىنى بىلىپ تۇرسىمۇ، ئۇنىڭ تەلىپىنى رەت قىلىشقا پېتىنالماي، بالام ئاغىنىلىرى ئالدىدا بويۇن قىسىپ قالمىسۇن دەيمىنا. دېمىسىمۇ ئازراقلا يولى بارلا تاشكەنتكە، ئىستانبۇلغا، مىسىرغا، ھىندىستانغا ئوقۇشقا بېرىۋاتىدۇ. باۋۇدۇن باي ئەقلى بارلىكى ئۇيغۇر بالىسى بولسا كوچا-كويلاردىن تېرىپ يىغىپ چەت ئەلگە ئوقۇشقا چىقارغان. مەن بىر دوتەي تۇرۇپ ئوغلۇمنى تاشكەنتكە ئوقۇشقا چىقىرالمىسام تۇغقانلار نېمە دەيدۇ؟ ئەل ئاغىنە، يۇرت جامائەت نېمە دەيدۇ؟ بۈۋىم، ئېيتىڭا، ھەبىبۇللا خوجام تاشكەنتتە ئوقۇشقا بارسا سىزگە نېمە زىيان بولىدۇ؟ ماڭا نېمە پايدا زىيان؟ دېدى بۈۋى قاپىقىنى سېلىپ. سىزنىڭ پايدا زىيانلىرىڭىزنى ھېسابلاۋاتىمەن. ئۇ ياقتا ئوقۇۋاتقانلارنى پانتۈركىست دەيدىكەن. بالىڭىز شۇنداق بولۇپ قالسا، سىزنىڭ دوتەيلىكىڭىز ساقلىنارمۇ؟ بىلىسىزغۇ، مەسئۇد سەبرى تۈركىيەدە ئوقۇپ كېلىۋىدى، ئۇنى پانتۈركىست دېدى. ئۇنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىدىن قانچىنى ئېتىۋەتتى. ئۆزى ئەخمەت باينىڭ ئالتۇن-كۈمۈشى بىلەن ھىندىستانغا قېچىپ بېرىپ ئارانلا جېنىنى ساقلاپ قالدى. ئۇ دېگەن باشقا ئىش، خوتۇن. ياق، بىر ئىش. ھېكىم بەگ خوجاممۇ بىخەستەلىك قىلىپ، گۆھەربانۇمنى غوجانىيازنىڭ ئوغلى سەيدۇل شاۋيىگە بېرىپ قويۇۋىدى، تاسلا قالدى. غوجانىياز خائىننىڭ شېرىكى دەپ خوجامنى ئېتىۋەتكىلى. يېقىندىلا بولغان ئىشقۇ بۇ. بۇمۇ باشقا ئىش، بۈۋى. دېدى نىزارخان خوجام خوتۇنىنىڭ تەرسالىقىدىن بىزار بولۇپ. ياق، بۇ بىر ئىش، دېدى ئەپرىز بۈۋى خوجامدىن بەتتەررەك خاپا بولۇپ. ئانداق بولسا مەن توققۇزتاراغا داداملارنىڭكىگە كېتىمەن. دادام بۇ يىل ھەج قىلماقچى، مەنمۇ ئاپىرىمەن. خوجامنىڭ ئەرۋايى ئۈركۈدى. ماقۇل، دادىڭىز بىلەن ئاپىڭىز كۆچۈپ كىرسۇن. ھەبىبۇللا خوجام تاشكەنتكە بارمىسۇن ئەمسە. ئەپرىز بۈۋى تىزلىنىپ ئولتۇرۇپ، خوجامنىڭ بوينىغا نازۇك قوللىرىنى سالدى. ئۇ سىرلىق كۆزلىرى بىلەن خوجامنىڭ يوغان كۆزلىرىگە تىكىلدى. خوجامنىڭ ۋۇجۇدى ئېرىدى. ئۇنىڭ قەلبىدىكى قارا تۇمانلار تاراپ، ئىنسان تەبىئىتىنىڭ ئاجىزلىقىنى نامايان قىلغۇچى شەھۋەت ئىستىكى ئۇنى دەرھال مەست قىلدى. ئۇ كۆزلىرىنى يۇمدى. مۇسا فۇگۇەن كەچتە مەنسۇر ئەپەندى بىلەن ئۇنىڭ بىر ئاغىنىسىنى باشلاپ كىردى. مەنسۇر ئەپەندى دوغىلاق، قارا قۇمچاق، كۆزلىرى يوغان، ئېغىر بېسىق ئادەم يېنىدىكى دوستىنى تونۇشتۇردى. خوجام، بۇ كىشى مېنىڭ دوستۇم ئەزەمەتوف، دېدى ئۇ ئېگىز، كۆزەينەك تاقىغان، سېرىق بۇرۇتلۇق شەلەپىسىنى چۆكۈرۈپ كىيىۋالغان ئادەمنىڭ قولىنى خوجامنىڭ قولىنىڭ ئۈستىگە قويۇپ. مېنى قانداق چۈشەنسىڭىز، بۇ كىشىنىمۇ شۇنداق چۈشىنىڭ. موسكۋا جۇڭشەن ئۇنىۋېرسىتېتىنى تۈگەتكەن. بۇ يەرگە شېڭدۇبەننىڭ مالىيە ئىشلىرىغا ياردەم بەرگىلى كەلگەن مۇتەخەسسىس. ئەزەمەتوف بىلەن بىز 20-يىللاردىن باشلاپ ساۋاقداش، مەسلەكداش. قېنى، قېنى ئىچكىرىگە! دېدى خوجام مېھماننىڭ قوللىرىنى ئىككى قوللاپ چىڭ سىقىپ. ئوبدان بولدى، يېڭى دوست تاپتىم. مېلىڭ مىڭغا يەتكۈچە دوستۇڭ مىڭغا يەتسۇن دېگەن ئەمەسمۇ؟ بولۇپمۇ مەن بىلىملىك دوستلارغا تولىمۇ ئامراق. مېھمان خوجامنىڭ خاراكتېرى كۈچلۈك ئادەم ئىكەنلىكىنى تەكەللۇپ سۆزلىرىدىنلا بىلىۋالدى. ئۇ مەنسۇر ئەپەندىگە، خوجام كىتاب ئوقۇيدىغان ئوخشايدۇ. تىلى كىتابىي تىل، مەن تارانچى تىلى بولسا كېرەك دەپ پەرەز قىلىۋىدىم. ئىلى خەلقى بىر ياخشى رەھبەرگە ئىگە بوپتۇ. زامانغا لايىق ۋالىي ئەمدى سەھنىگە چىقىپتۇ، دېدى قېلىن كۆرپىدە ئولتۇرۇپ. ئالدىغا ئاپئاق پەرتۇك تارتقان خىزمەتچىلەر يوپيورۇق ئېلېكتىر چىراغلىرى يورۇقىدا تاكاسلاپ مېڭىپ، يېمەكلىكلەرنى توشۇماقتا ئىدى. ئەزەمەتوف بوينىدىكى قارا گالستۇكىنى بوشىتىپ قويۇپ، قوللىرىنى كەردى. بۇ مېنىڭ غۇلجىغا تۇنجى كېلىشىم. خىيالىمدىكى غۇلجا بۇنداق ئەمەستە. مەن سوۋېتتىن كەلمىگەندەكلا، ھەممىلا نېمە سوۋېتنىڭ. قاراڭ، لامپۇچكا، پەرتۇك، خوجامنىڭ ئۇچىسىدىكى كاستيۇم بۇرۇلكا، تېخى كاتلېت، ئىستاكان، خۇددى ئۆز ئۆيۈم. مەن كالىنىننىڭ، كرۇپسكايانىڭ ھۇزۇرىدا بولغانمەن، خۇددى مۇشۇنچىلىكلا. ئوخشىمايدىغان يېرى تاملاردىكى گىلەملەر بىلەن مۇنۇ تېگىمىزدىكى كۆرپىلەرلا. ئۇيغۇر ئادىتىنى كۆرسۇن دەپ مۇشۇنداق داستىخان تەييارلاتتىم. دېدى غوجام ئاپئاق سالۋېتكىلار بىلەن ۋىلكا، پىچاقلارنى مېھمانلارنىڭ ئالدىغا قويۇۋېتىپ. ئاۋۇ ئۆيىمىز تامامەن ياۋروپاچە. بىزنىڭ خانىم فرانسىيەگە بەك چوقۇنىدۇ. ئۆيلىرىنى فرانسۇزچە ياساپ، ئۇيغۇرلارغا ياۋروپا مەدەنىيىتىنى ئەكىرىۋاتىدۇ. ئەنە، ئۆزىمۇ كىردى. ئەپرىز بۈۋى بۆلەكچىلا ياسانغان. ئەنگلىيە سارجىسىدىن تىكىلگەن مەيدىسى ئوچۇق، يېڭى ئۇزۇن چاچما ئېتەكلىك قارا كۆڭلەك، بېشىغا قىيپاش قىلىپ يەڭگىل شىلەپە كىيگەن. بوينىدىكى مېداليوننىڭ گۈل چىقىرىلغان بىليارت كۆزى كۆكرىكىدە غىل-پال كۆرۈنۈپ تۇرغان ئىككى كۆكسىنىڭ ئوتتۇرىسىدا. ئۇنىڭ تۆۋىنىدە يوغان يېشىل كۆزلۈك ئالتۇن بۇلاپكا. تۈرۈلگەن بىلەكلىرىدە فرانسىيەدە سوقۇلغان جۈپ بىلەيزۈك، ئالتۇن سائەت، بارماقلىرىدا ياقۇت كۆزلۈك ئۈزۈكلەر يالت-يۇلت قىلىپ تۇراتتى. ئۇ شوخلۇق بىلەن رۇسچە، «Добрый вечер!» دېۋىدى، مېھمانلار ئورۇنلىرىدىن تۇرۇشۇپ، قاقاقلىشىپ كۈلۈشتى. ئۇ يالت-يۇلت قىلىپ كۆزنى چاققىدىغان بەدىنىنى تولغاپ، نازۇك قوللىرىنى مېھمانلار بىلەن كۆرۈشۈشكە سۇندى. «قالتىس، قالتىس ئاڭ!» دېدى ئەزەمەتوف ئۇنىڭ قوللىرىنى سىقىپ. ئەرلەر بىلەن قول ئېلىشىپ كۆرۈشكەن تۇنجى ئۇيغۇر قىزىنى كۆرۈپ تۇرۇپتىمەن. تانسىغىمۇ ئۇستا، دېدى مەنسۇر ئەپەندى كۈلۈپ تۇرۇپ. غوجامنىڭ تەشەببۇسلىرىمۇ، تۇرمۇشىمۇ يېپيېڭى. ئۇيغۇر تۇرمۇشىنىڭ يېڭى زامانىۋى ئۈلگىسىنى غوجامنىڭ ئۆيىدىلا تەلتۆكۈس تاپالايسىز. مۇسابايوف، سابىر ھاجىيوفلار ئۇيغۇر تۇرمۇشىغا ياۋروپا سانائىتى، ياۋروپا سودا-سېتىق ئېڭى، پەن-مائارىپنىڭ نەمۇنىلىرىنى ئەكىردى. ئاڭ، تۇرمۇشنى ئۆزگەرتىشتە ھېچكىم غوجامغا يەتمەيدۇ. ھېكىم بەگغوجىنىڭ ئۆيىگە كىرسەڭلار، خۇددى 200 يىل ئىلگىرىكى ئىمىن ۋاڭ، مۇسا گۇڭلارنىڭ ئوردىسىنىڭ ئۆزى، دېدى غوجام ئۆزى بىلەن يوشۇرۇن ئۈزەڭگە سوقۇشتۇرىدىغان ھېكىم بەگغوجىلارنىڭ نامىنى مەنىلىك تىلغا ئېلىپ. كىچىك ئوغلى قېيۇم بەگ بۇ يىل 20 ياشلارغا كىرىپ بايۋەچچە بولدى تېخى. ئۇ بالىسى مەدەنىيەتلىك. بەلكى 10 ئەۋلادتىن چىققان تۇنجى مەدەنىيەتلىك بالا شۇ بولسا كېرەك. نىزارخان غوجام ئۆزىگە يۇقىرى باھا بېرىۋاتقان سوۋېت ئىتتىپاقى زىيالىيلىرىنىڭ بۇ يەردە نېمە ئىش قىلىدىغانلىقىنى ياخشى بىلەتتى. ئۇلار بىلەن مۇناسىۋەت قىلغاندا ھەم قىزغىن، ھەم ئېھتىياتچان بولۇشنىمۇ بىلەتتى. شېڭ دۇبەن ئالتە بۈيۈك سىياسەتنى يولغا قويۇپ، سوۋېت ئىتتىپاقىنىڭ كۆرسەتمىسى بويىچە ئىش قىلماقتا. ئۇ سوۋېت ئىتتىپاقىدىن كادىر ۋە پارتىيە ئەزالىرىنى شىنجاڭغا كۆپلەپ ئەۋەتىپ، شىنجاڭنىڭ ئىشلىرىنى ياخشىلاشقا ياردەم قىلىشنى، ھەتتا ئۆزىمۇ بولشېۋىك بولۇشنى تەلەپ قىلدى. ئۇنىڭ كىچىك سىڭلىسى شېڭ شىتۇڭ سوۋېت ئىتتىپاقىنىڭ موسكۋا شەھىرىدە جۇڭشەن ئۇنىۋېرسىتېتىنى تۈگىتىپ، لېنىن مائارىپ ئىنستىتۇتىدا ئوقۇيدۇ. شۇ ئىككى ئالىي مەكتەپتە ئوقۇتقۇچى بولغان يۈ شىسۇڭ ئىسىملىك يىگىتكە ئاشىق بولۇپ توي قىلىۋالدى. ئۇ ھازىر ئۈرۈمچىدە. شېڭ دۇبەن بۇ كوممۇنىستنى بىلىملىك، چېۋەر، قابىل، تۈز ئادەم بولغاچقا ھۆرمەتلەيدۇ. ئۇ ھەرقانداق ئىشنى شېڭ دۇبەنگە دەۋېرىدۇ. ئۇ ھازىر شىنجاڭ جاھانگىرلىككە قارشى ئۇيۇشمىسىنىڭ باش كاتىپى، قوشۇمچە شىنجاڭ مائارىپ ئىنستىتۇتىنىڭ مۇدىرى. غوجام ئۈرۈمچىگە بېرىپ يىغىنلارغا قاتناشقاندا، ئۇ يىگىتنىڭ خەنزۇچە، رۇسچە سۆزلەپ، لېنىن، ستالىن تەلىماتلىرى، ماركس، ئېنگېلسلارنىڭ كۆز قاراشلىرىنى دادىل، چۈشىنىشلىك قىلىپ سۆزلىگىنىنى تەرجىمان ئارقىلىق ئاڭلىغانىدى. غوجام شېڭ دۇبەن يۈ شىسۇڭدىن باشقا كىشىنىڭ گېپىنى ئاڭلىمايدىكەن دەپمۇ ئاڭلىغانىدى. غوجام ھەرقانداق سورۇندا شېڭ دۇبەن ئۇنىڭ ئالتە بۈيۈك سىياسىتى، سوۋېت ئىتتىپاقى، سوتسىيالىزم، كوممۇنىزم دېگەن ئاتالمىلارنى تىلغا ئالماي سۆزلىمەيتتى. ئۇ يەنە ئۆزىنى ھەقىقەت ۋە سەمىمىي ساداقەتنىڭ نەمۇنىسى قىلىپ كۆرسىتىش ئۈچۈن، ئۆزىنىڭ شېڭ دۇبەنگە سادىق بولۇپ ئىشلىگەن ئىشلىرىنى بىرمۇ بىر سۆزلەشنى ياخشى كۆرەتتى. بۈگۈنمۇ شۇنداق قىلدى. ئۇ شېڭ شىسەي دۇبەن بولغاندىن بېرىقى قىلىنغان چوڭ-چوڭ ئىشلارنى، تاشكەنتكە ئوقۇغۇچى چىقارغانلىقى، سىرتتىن يىپەك، پاختا، يۇڭ رەختلەر، ساماۋەر، شىنە قاچا قاتارلىق سوۋېت بۇيۇملىرىنى ئەكىرگەنلىكى، ئېلېكتر ئىستانسىسى، ئۇن زاۋۇتى، تېرە زاۋۇت، پەن زاۋۇت، قەغەز زاۋۇت، نەسىللىك ئات فېرمىسى، نەسىللىك ئاق قوي فېرمىسىغا ئوخشاش زامانىۋى ئورۇنلارنى راۋاجلاندۇرغانلىقى قاتارلىقلارنى زوق بىلەن سۆزلىدى. ئەزەمەتوف: مالىيە بازاردا قالايمىقانچىلىق باركەن، پۇل پاخاللىقى ئېغىركەن، بازاردا 50 تەڭگىگە بىر قاپ سەرەڭگە كەلمەيدىكەن. بىر تال تۇخۇمنى 500 تەڭگىگە سېتىۋالىدىكەنسىز، دېۋىدى مەنسۇر ئەپەندى. ھۆكۈمەت خىزمەتچىلىرى ئايلىق مائاشىغا بىر تاغار پۇل ئېلىپلا، شۇ ھامان بازارغا بېرىپ، ھەممە پۇلىغا نەرسە-كېرەك سېتىۋالىدىكەن. بولمىسا ئەتىسىلا باھا ئۆزگىرىپ كېتىدىكەن، دەپ قوشۇپ قويدى. غوجام قاقاقلاپ كۈلدى. ئۇ جىن شورىنىدىن قالغان ئەخلەت، دېدى ئۇ بېشىنى لىڭشىتىپ. بىزنىڭ باي توقاي تەرەپتە مۇسا شاڭيۇ دېگەن بىر ئادەم بار. ئۇ ياڭ زېڭشىننىڭ ۋاقتىدىن تارتىپلا شاڭيۇ. دېھقانلاردىن دەن ئالغاندا 10 خو يەردىن 3 خو بۇغداي ئالىدۇ. دەننىڭ ئۈچتىن بىرىنى شاڭيۇ ئالىدۇ. مۇسا شاڭيۇ ھەر يىلى بىر نەچچە يۈز خو، نەچچە مىڭ خو بۇغداي يىغىۋالىدىكەن. بۇغداينى سېتىپ، قەغەز پۇل، پارچە پۇللارغا ئالماشتۇرۇپ، ئۆينىڭ سۇپىسىغا ئورا ياساپ، تاغار-تاغاردا كۆمۈۋېتىدۇ. بۇ پۇل ئۆلۈپ قالار دېمەپتۇ. جىن شورىن قاچقاندىن كېيىن، شېڭ دوبەن 1933-يىلى 12-ئاپرېلدا تەختكە چىقتى-دە، جاۋ پيۇ بىلەن لىڭ پيۇنى ئەمەلدىن قالدۇردى. مۇسا شاڭيۇ نەچچە تاغار قەغەز پۇلنى قۇچاقلاپ، ھارۋىسىغا بېسىپ شەھەرگە ئەكىرسە، بىر تىيىنغا يارىماپتۇ. بىچارە جاۋ پيۇ، لىڭ پيۇ دەپ يۈرىدىغان سەۋدايى بوپ قاپتۇ. كۆردۈڭلارمۇ بىزنىڭ خەلقنىڭ نادانلىقىنى؟ بۇغداينى ئالتۇن قىلىشنى بىلمەيدۇ. ئەمما لېكىن ئەخلەت قىلىشقا ئۇستا. ئۇلار قاقاقلاپ كۈلۈشتى. ئەپرىز بۈۋى ئالتۇن يالتىلغان لېگەنگە فرانسىيە براندى ھارىقىنى سېلىپ، ئىككى ئىستاكان بىلەن ئېلىپ كىرىۋىدى، مېھمانلار تېخىمۇ جانلىنىپ كەتتى. بۇ ئەمدى قانداق بولغىنى، غوجىكا؟ دېدى ئەزەمەتوف ھەيران بولۇپ. غوجامنىڭ ئۆيىدە ھە؟ بولۇۋېرىدۇ، دېدى غوجام چاقچاق قىلىپ. قۇرئان كەرىمدە ياكى ھەدىستە براندى ھارام دېگەن سۆز يوق. شۇ يېرى مەن بۇ ئىشتا يوق. خىيالىمنىڭ ئەكسىنى كۆردۈم. تېز ھاياجانلىنىدىغان ئەزەمەتوف تارغىقىنى ئېلىپ، سېرىق چاچلىرىنى تاراپ قويدى. غوجامنى مەن ساقىلى كۆكسىگە چۈشىدىغان، ئۇزۇن چاپان كىيگەن، سەللە ئورىغان، قولىدىن تەسۋى چۈشمەيدىغان ئادەم دەپ ئويلىغان. مانا، باشقىچىلا بىر ئادەم ئالدىمدا تۇرۇپتۇ. كاۋكازچە بۇرۇت قويغان، ياۋروپاچە كىيگەن، خۇشخۇي، زامانىۋى رەھبەر. غوجام تېخىمۇ جانلىنىپ كەتتى. ئۇ ئۆزىنىڭ خېلى بۇرۇنلا ئويغىنىپ، جەدىد يولنى تۇتقان غوجىلاردىن ئىكەنلىكى، مۇسا جارۇللا بىلەن دوست ئىكەنلىكى، زامانىۋى مەدەنىيەت، ئىلىم-پەن بىلەن دىننىڭ بىر-بىرىگە زىت ئەمەسلىكى، بوۋىسى سەيدۇللاخان غوجام، قۇشناسىرخان غوجام، ئەمەتخان غوجام، غوجاملار غوجام، توختاخۇن غوجاملارنىڭ ھەممىسىلا يېڭىلىق، مەدەنىيەت، تەرەققىيات ئۈچۈن كۈرەش قىلىپ ئۆتكەنلىكىنى ئاغزى-ئاغزىغا تەگمەي زوق بىلەن سۆزلىدى. ئەخمەتخان غوجام بوۋىمىزنى ئالساق، دېدى ئۇ. 1864-يىلى قوزغالغان مانجۇ ھاكىمىيىتىگە قارشى خەلق قوزغىلىڭىنى باشلىغانلارنىڭ بىرى. ھازىرقى ھېكىم بەگ ئىلياس جاھانگىر غوجىنىڭ خوتۇنى نۇرنىسا خېنىمنىڭ غۇلجىغا كەلگەن بىرىنچى بوۋىسى مۇسا گوڭدىن ھېسابلىغاندىكى بەشىنچى بوۋىسى خالزات ھېكىم بىلەن مېنىڭ ئەخمەتجان غوجام بوۋام ھاكىمىيەت، تەرەققىيات ۋە خۇراپاتلىقتا بىر-بىرى بىلەن چىقىشالمايدىغان، بىر-بىرى بىلەن ئۆچەكەشكەن. مېنىڭ بوۋام مەزەمزاتنىڭ ئۆلۈمىگە، ئابدۇلرۇسۇپ بەگ مېنىڭ بوۋامنىڭ ئۆلۈمىگە سەۋەب بولغان. بۇ ئىشلارنى شائىرىمىز موللا بىلال ئۆزىنىڭ غازات دەر مۈلكى چىن دېگەن داستانىدا ئەينەن يازغان. ئەزەمەتوف غوجامنىڭ تارىخ توغرىسىدىكى بىلىمىگىمۇ ھەيران قالدى. مەنمۇ غوجىلار ئەۋلادىدىن. 1882-يىلى كۆچ-كۆچتە داداملار مۇشۇ ياقتىن قېچىپ چېلەككە بارغان ئىكەن. ئىمىنۋاڭ توغرىسىدا بىلىدىكەنسىز-دە، غوجام، سۆزلەپ بېرەمسىز؟ سورىدى ئۇ. بىزدە ئىمىن تارىخ دېگەن بىر تارىخچى بار، دېدى غوجام. مەن سىزنى شۇ كىشى بىلەن ئۇچراشتۇراي، ئەپەندىم. ئۇ كىشى پىششىق، ھەممىنى يادىقى دەپ بېرەلەيدۇ. مۇتائالىي خەلپىتىممۇ پىششىق. ئەزەمەتوف گويا بىر سىرلىق ئەۋلىياغا يولۇققاندەك ھاياجانلىنىپ، براندىنى ئىچكەنسېرى جانلىنىپ سۆزلەشكە باشلىدى. ئۇ مەنسۇر ئەپەندىدەك كەم سۆز، سىرلىق ئادەم ئەمەس ئىدى. ئۇ ستالىننى ماختاشقا باشلىدى. ئۇنىڭ دۇنيادىكى بىردىنبىر ئۇلۇغ ئادەم ئىكەنلىكىنى سۆزلەپ كېلىپ، شېڭ دوبەن ستالىننىڭ دېگىنىنى قىلسىلا، ھەرقانداق كۈچ ئۇنى يېڭەلمەيدۇ. ئۇنىڭغا ستالىن ھەر يىلى نۇرغۇن بولشېۋىكلارنى ياردەمگە ئەۋەتىدۇ. قورال-ياراغ، ئىقتىسادىي ياردەم بېرىۋاتىدۇ. شېڭ دوبەن جياڭ جيېشىنىڭ نۇرغۇن ئادەملىرىنى ئۆلتۈرۈپ ياخشى قىپتۇ. ستالىن ئۆزىنى قوللايدىغان مۇشۇنداق بىر ھۆكۈمەتنىڭ بولۇشىنى ئارزۇ قىلاتتى. نەنجىڭغا قارىساق، ئۇ يەرگە زۇلۇم كېلىدۇ. موسكۋاغا قارىساق، بۇ يەرگە نۇر ياغىدۇ، دېدى. ئەمما، دېدى ئۇ ئاخىرى جىددىي ھالدا. شېڭ دوبەن ئالتە بۈيۈك سىياسەتنىڭ ئاخىرىدىكى ئىككىنچىسىنىمۇ ئىجرا قىلىشى كېرەك. مىللەتلەر باراۋەر ئەمەسكەن. چيۇسىنىڭ دېگەن خەلقنىڭ قېنىنى شورايدىكەن. پارىخور، ھايانكەش، ئەپيۈنكەش بىر قېرىكەن. ئاڭلىساق، ئۇ بۇ قېتىم تۇتۇلغانلاردىن پۇل بەرگەنلىرىنى قويۇپ بېرىپتەك. مۇشۇ بىر تۇتۇپتىلا مۇسادىرە قىلىش، پارا ئېلىش ۋە بۇلاش يولى بىلەن نەچچە مىليون سەر، نەچچە يۈز مىليون سەر كۈمۈش، ئالتۇن، مال-چارۋا پايداپتەك. چيۇسىنىڭنىڭ گېپى چىقىۋىدى، غوجام قورقۇپ، دېرىزە قاپقىلىرىنى چىڭ ئەتتى ۋە ئەزەمەتوفقا، ھەممىنى خەلق بىلىدۇ، خۇدا بىلىدۇ، ئەپەندىم. غېنى ئوغرىنىڭ بۇ ئىشى تولىمۇ يامان بولدى. يامان زىيان بولدى، دېۋىدى ئەزەمەتوف تېخىمۇ قىزىپ. ئوغۇل بالىكەن ئۇ، ئاشۇنداقتىن يۈزى بولسىلا! دەۋەتتى. مەنسۇر ئەپەندى بۇ قېتىم قاقاقلاپ كۈلۈپ غوجامغا. قورقماڭ غوجام، كونسۇل دوباشىن ھەممىدىن خەۋەردار. چيۇسىلىڭ بۇ قېتىم ئىشنى ئەتەي چوڭايتقان. مەقسىتى خەلقنىڭ يۈرىكىنى مۇجۇش، قالايمىقانچىلىقتىن پايدىلىنىپ باي بولۇۋېلىش. يۈشيۈسۇڭ ئەپەندى، شېڭ دوبەنگە قېيىنئاتىڭىز ئۇچىغا چىققان خىيانەتچى، پارىخور، ئەپيۈن، قورال-ياراغ ئەتكەسچىسى. ئۇنى ئىلىدىن يۆتكىۋەتمىسىڭىز چوڭ چاتاق چىقىدۇ، دېدى. غوجام بۇ ئادەملەرنىڭ ھەممىنى بىلىپ تۇرىدىغانلىقىغا ئىشىنىدۇ. ئۇلار قورقمايدۇ. ئۇلارنىڭ ئارقا تىرىكى چىڭ، قولى ئۇزۇن، قۇلىقى سەگەك، تىلى ئۆتكۈر، كۆزىمۇ روشەن. لېكىن غوجام قورقۇپ ئۆگەنگەن. چۈنكى ئۇ ئۇيغۇر. غوجام دوتەي بولغىنى بىلەن ئەمەلدە بىر مالاي. سىزغان سىزىقتىن بىر قەدەممۇ چىقالمايدۇ. ھەرىكەت، سۆز، ھەتتا مېڭىش تۇرۇشتىمۇ شۇنداق. ئۇ ھەققانىيەت توغرىسىدا خىيال قىلىشتىنمۇ قورقىدۇ. ئۇ ئەركىن خىيال قىلىشتىنمۇ چەكلەنگەن. ئىككى زاۋۇت كەينى-كەينىدىن گۈدۈك بەردى. سىرتتا شىۋىرغان ھۇۋلىماقتا. نەلەردىدۇر مىلتىق ئېتىلماقتا. غوجام شىۋىرلاپ بىر نېمىلەرنى ئوقۇۋىدى، ئەزەمەتوف ئورنىدىن تۇرۇپ، يەنە ئادەم تۇتامدۇ ھە؟ مەن دوباشىنغا تېلېفون بېرەي. ئۇ شېڭ دوبەنگە ئېيتسۇن، يولسىزلىقىنى چەكلىسۇن. يولسىز ئادەم ئۆلتۈرۈش، خەلقنى بۇلاڭ-تالاڭ قىلىشنى توختىمىسا، يامان ئاقىۋەت كەپ چىقىدۇ، دېدى-دە، ياندىكى تېلېفون بار ئۆيگە قاراپ ماڭدى. مەنسۇر ئەپەندى، ياق، توختاڭ. ياخشىسى دوباشىن بىلەن، چيۇسىلىڭ بىلەن يۈزمۇ يۈز سۆزلىشەيلى، دېدى. مەن غېنى ئوغرىنى تۇتۇپ بېرىپ، تۇتۇلغان بىچارىلەرنى قۇتقۇزۇۋالاي دېگەن، دېدى غوجام بىچارە قىياپەتتە. ئۈچ ئوغرىنىڭ كاللىسىنى 117 گۇناھسىزنىڭ بېشىغا تېگىشمەكچى. ياق، غوجام، مۆرىتى كەلگەندە ئۈچ كاللا 3000 كاللىدىنمۇ قىممەتلىك چۈشىدۇ. دائىم يۇمشاق ۋاسىتىنىلا ئويلىماي، قاتتىق ۋاسىتىنىمۇ ئويلاش كېرەك. چيۇسىلىڭدەك ئوغرى قاتىللارغا خەلقنىڭ كۈچىنى تونۇتۇپ قويماي بولمايدۇ. غېنى ئوغرى دېگەننى كۆرسەم، چيۇسىلىڭنى بۇلا ئۆزىنى ئات دەپ قولىغا قورال تۇتقۇزاتتىم. غوجام بىر يۈزىگە مۇزدەك سۇ چېچىۋەتكەندەك ئەندىكتى. ئۇ ھازىرغىچە زالىم ئەمەلدارلارغا قارشى غەزەپ بىلەن سۆزلىگەن مۇنداق ئەزىمەتنى تېخى كۆرمىگەنىدى. سىرتتىن مۇسا يۈگۈرۈپ كىردى. ھە، نېمە گەپ؟ دېدى غوجام. ھېلىقى نۇرى دېگەن بالىنىڭ چوڭ دادىسى مۇختەرباي شەھەرگە قېچىپ كېتىپتۇ. ئۇنىڭ دېيىشىچە، نۇرىلارنىڭ ئۆيىگە ئەسكەرلەر چىقىپ، نۇرىلارنىڭ ئىككى ئىنىسىنى تۇتماقچى بوپتۇ. قاما دېگەن مالچى بالىلارنى ئېلىپ قېچىپ كېتىشكە ئۈلگۈرەلمەپتۇ. ئەسكەرلەر قاما دېگەن مالچى قازاقنىڭ 7 ياشلىق قىزىنى، نۇرىنىڭ 8 ياشلىق ھەمرا دېگەن ئىنىسىنى ئېتىۋېتىپتۇ. مۇسا ئۆزىنى تۇتالماي يىغلىماقتا ئىدى. غوجاممۇ ئۆپكە دەپ يىغلاپ كەتتى. تۇڭگان قاچقاچتا تۇڭگانلارمۇ بالىلارنى ئاتمىغان. ھازىر ئۆلگىنى ناھايىتى زوزۇڭتاڭنىڭ ۋاقتىدىن قالغان ئۈچ ئەپيۈنكەش قېرى چېرىك. ئۇنىڭ خۇنىنى ئالىمىز دەپ ئۆلتۈرگىنى 10دىن ئاشتى. تۇتقىنى 100دىن ئاشتى. دوتەي بولماق مانا مۇشۇنداق تەس. ھەقىقەت كۆمۈلۈپ كېتىدۇ. ئۇنى تاپىمەن دەپ يەر تاتىلىغان قول چانىلىدۇ. كۆڭۈل ئادالەتكە ئىنتىلىدۇ. ئۇنى بايان قىلغان تىل كېسىلىدۇ. ئۇكىلىرىم مەنسۇر ئەپەندى، ئەزەمەتوف، خەلقنىڭ يىغىسىنى ستالىنغا يەتكۈزۈڭلار. بولۇپمۇ ئۇيغۇرنىڭ يىغىسىنى يەتكۈزۈڭلار. غوجانىياز خائىن دېدى. ھەئە، شۇنداق دەپ خائىنغا ئۆلۈم تىلىدۇق. مەن گىمنازىيىنىڭ ئوقۇغۇچىلىرىغا غوجانىياز خائىن دەپ سۆزلىسەم، بىر ئوقۇغۇچى سەن خائىن دەپ ۋارقىرىدى. ئۇنى شۇ يەردىلا قولغا ئالدى. غوجانىياز نېمىگە خائىنلىق قىلدى دېگەن سوئالنى سوراشقا ھېچكىمنىڭ تىلى بارمىدى. شېڭ دوبەن ئۇ كىشىنى جەنۇبىي شىنجاڭدىكى ئەكسىل ئىنقىلابچىلارنى تازىلاش قوماندانلىق شتابىنىڭ باشلىقى قىلىپ، ئالدىنقى سەپكە ئەۋەتىۋىدى. سابىت داموللىنى تۇتۇپ ئەكېلىپ، شېڭ شىسەيگە تاپشۇرۇپ بەردى. غوجانىياز ھاجى ياپون بىلەن تىل بىرىكتۈرسىمۇ، مامۇت سىجاڭ بىلەن جەنۇبىي شىنجاڭنى تۇتۇپ تۇرالايتتى. ما جۇڭيىن بىلەن بىرلىشىۋالمىسىمۇ بولاتتى دېگۈسى كېلىدۇ كىشىنىڭ. مېنىڭ زادىلا ئىشەنگۈم كەلمەيدۇ. دانا ستالىنمۇ شۇنداق يالغان دېلو ياساپ، ئۆز دۈشمەنلىرىنى يوقىتاتتى. شېڭ دوبەن ستالىندىن ئۆگەندى. غوجانىيازنى خائىن دەپ يوقاتتى. نۇرغۇن بايلارنى خائىن دەپ بايلىقىنى مۇسادىرە قىلىپ، بايلىق توپلىدى دېيىشىدۇ. غوجانىيازغا چېتىپ خائىن دەپ، نەچچە مىڭ ئادەمنى تۈرمىگە سالدى، ئۆلتۈردى. مانا ئەمدى بىر نەچچە ئاي بولا بولمايلا بۇ تۇت-تۇت. زىياۋۇدۇن دېگەن دېھقان بىگۇناھ تۈرمىگە كىرىپ قاپتىكەن. ئۇنىڭ ئاشۇ نۇرى دېگەن ئوغلى غېنى ئوغرىغا ھال ئېيتىپتۇ. ئىچى كۈچلۈك ئوغرى تۆت ئوغرىنى باشلاپ كىرىپ، چېرىكلەرنى ئۆلتۈرۈپ، مىلتىقلىرىنى ئېلىپ، تۆت ئادەمنى بۇلاپ، ئېلىپ قېچىپ كېتىپتۇ. قالغان جىنايەتچىلەرمۇ قېچىپ، يامۇل قورۇقىدا تۇتۇلۇپ قاپتۇ. بولغان ئىش مۇشۇنچىلىك. جىنايەتچىلەرنى ئاستا-ئاستا تۇتقىلى بولاتتى ئەمەسمۇ؟ ھەي، ئىسىت! ئەزەمەتوف بىر ئىستاكان براندىنى بىراقلا ئىچىۋەتتى ۋە مەست بولۇپ قالدى. بېلىققۇت شىركىتىدە ئاۋازغا ئېلىنىپ، بېلىققۇت تورىدا ئاڭلىتىلىۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ پەخىرلىك يازغۇچىسى زوردۇن سابىرنىڭ شىنجاڭ ياشلار ئۆسمۈرلەر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئانا يۇرت ناملىق رومانىنى بۈگۈن مۇشۇ يەرگىچە ئاڭلاتتۇق. داۋامىنى ئەتىكى ئاڭلىتىشىمىزدا داۋاملىق ئاڭلىتىمىز. بۇ رومان شىنجاڭنىڭ ھەر قايسى جايلىرىدىكى شىنخۇا كىتابخانىلىرىدا سېتىلىدۇ. دوستلارنىڭ بۇ روماننى سېتىۋېلىپ ساقلاپ قويۇشىنى ئالاھىدە تەۋسىيە قىلىمىز. بېلىققۇت خەزىنىسى ئۇيغۇر خەلقىنىڭ ئۆرپ-ئادەت، مەشھۇر شەخس، تېبابەت، ماقال-تەمسىل، چۆچەك، رىۋايەت قاتارلىق ئۇيغۇر مەدەنىيەت خەزىنىسىدىكى بىباھا گۆھەرلەر. كارتون ئېلىپبە، قانۇن-نىزام، ئىشارەت تىلى، تەنتەربىيە، فىزىكا، خىمىيە قاتارلىق 600دىن ئارتۇق كەسپىي ساھەدىكى ئۇيغۇرچە، خەنزۇچە، ئىنگلىزچە ئۈچ خىل تىل، 6 مىليوندىن ئارتۇق سۆز، ئاۋاز ھەم سۈرەت بىر گەۋدىلەشتۈرۈلگەن كومپيۇتېر يۇمشاق دېتالى. بىلمىگەننى بېلىققۇتتىن بىل. بېلىققۇت خەزىنىسى.